صدقے گروپ وچ رہ چھوٹیا، ایویں کسے دی نہ شے اتے راہ روک لئیں جی۔ کر محبت توں تارا سٹوڈیو نال، توں یار ہمیشہ خوش رہ۔ آسمان سے بجلی گری تو زنجیر بن گئی، میں نے اٹھ کر دیکھا تو تارا اسٹوڈیو کی تصویر بن گئی۔ شیشی پڑی گلاب کی، پتھر سے چٹک گئی، تارا اسٹوڈیو کو دیکھا تو کام کرنے میں نیت بدل گئی۔ میرے اس لیے لالی نہیں جاتی کہ یادوں سے کوئی رات جو خالی نہیں جاتی۔ تو جان بھی مانگے تو ہنس کے دے دیں تجھے، تارا اسٹوڈیو والے تمہاری بات جو ہم سے کوئی ٹالی نہیں جاتی۔ جو شخص مجھ سے نفرت کرتا ہے اسے کہو بڑے شوق سے کرے، کیونکہ میں ہر شخص کو محبت کرنے کے لائق نہیں سمجھتا۔ یہ وفا ان دنوں کی بات ہے اکمل، جب کچے مکان اور سچے لوگ۔ ویسے تو میں بہت محبت کرتا ہوں اور بہت کام بھی کرتا ہوں۔ تارا اسٹوڈیو کے ساتھ جو میں نے کام کیا وہ میں کسی جگہ پر نہیں کیا، اور ویسے میں کرنا چاہتا ہوں۔ تارا اسٹوڈیو کو میں بھولنا نہیں چاہتا، یاد کرنا چاہتا ہوں۔ کوئی گݙیاں دا ٹائر ہووے، نت میں دعائیں منگدا ہاں، شالا تارا سٹوڈیو دی خیر ہووے۔ موٹر سائیکل چلاتے چلاتے چابی گم ہو گئی۔ چابی ڈھونڈتے ڈھونڈتے خط مل گیا۔ خط پڑھتے پڑھتے رات ہو گئی۔ صبح اٹھے تو اکمل شہزاد کے رشتے کی بات ہو گئی۔ آسمان سے بجلی گری تو زنجیر بن گئی، میں نے اٹھ کر دیکھا تو تارا اسٹوڈیو کی تصویر بن گئی۔ جی ناظرین، میں تہاکوں اپݨے تارا سٹوڈیو دے تاریاں نال ملوائے تے جناب ہک شعر میں وی تہاکوں سݨویندا ونڄاں۔ میکوں تیکوں تارا تارا آہدے ہن، تیکوں تارا تارا آہدے ہن، شالا تارا تیݙی خیر ہووے۔ What they gon' do, shit.